الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وذرياته أجمعين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم: فلا وربك لا حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. صدق الله العلي العظيم، وصدق رسوله النبي الكريم نحن ولا ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سارے حضرات، محبت نال ایک مرتبہ پھر بھی اپنے آقا دی ذات اقدس دے درود شریف اور سلام پڑھو، کوئی زبان خاموش نہ رہے. برادرانی اسلام، واجب الاحترام، خصوصا
میر محفل بانی محفل جناب محترم محافظ غلام یاسین صاحب دامت برکات مولا لیا اور آپ تے لخت جگر حافظ محمد اشفاق صاحب زی وقار حفاظ کرام سونے محبوب تے سنا خان اور اس ببرکت محفل دے اندر ذکر خیر دی محفل دے اندر اللہ کریم دس مقدس گھر دے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین مومن مسلم اور مخلص بزرگوں اور نوجوان بھائیوں اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب لا شک لا ریب بے عیب بے مثل تے بے مثال کتاب برہان الرشید کتاب مبین قرآن مجید فرقان حمید دے پنجویں پارے دے وچوں ایک آیات مبارکہ دی تلاوت کیتی دعائے کہ اللہ رب العالمین این آچیز کو صحیح کلمات حق کلمات قرآن اور احادیث رسول اللہ دی روشنی دی اندر بیان کرن دی اللہ تعالی دی توفیق دے نال سمجھا سکن دی اور اللہ کریم اس سب کو عمل کرن دی توفیق عطا فرمائے سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو کہ بانیانی محفل نے جو اس دینی ادارے دے اندر اس سنی محفل دا اہتمام کیتے لنگر دا وی اہتمام کیتے خالق کائنات اپنے لطف و کرم دے نال سنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے توفیل اس پورے پروگرام کو اپنی بارگاہ دے اندر قبول فرماویں اسا سب واسطے بخشش دا ذریعہ بناویں یاد میں کو اس مسجد دے اندر او وقت ہے کہ صرف دیواراں اس رہے ہیں اس مقدس گھر دی حال چھت نہ پائی اینا چیز دی حاضری تھائی الحمدللہ بڑی خوشی تھی ہے بڑی خوشی تھی ہے جی میں رب دا گھر سونا ہے انہیں سونا بڑھائے نے تے اے مساجد اے او اللہ دے گھر ہیں مدینے والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے جیڑا شخص مسجد اندر جھاڑو دینا پیا ہوئے مسجد صفائی کرنا پیا ہوئے مسجد دا گرد و غبار اڑ کے اندر چہرے دے داڑھی دے نمایاں ہوئے حضور نے فرمایا او صحابہ اندر ایماندار ہون دی گواہی دے رہی
اندے مومن ہومن دی اندے ایماندار ہومن دی گواہی دے رہا ہے. اے دا ہے نا او بندہ جڑا مسجد جھاڑو پیا دین دے صف سدھی پیا کریں دے تے جنہ جنہ سجنہ نے اپنی جیب وچوں رزق حلال وچوں خرچ کر کے تے این گھر کو سونا بنائے انہ دا ایمان کتنا پکڑا. میں تھوڑا جی بھی پریشان کہنی کہ یار میں ضلع لودرن تو جڑے اسٹاپاں تو گزریا اتھوں او اسٹاپ گندا واں تے او اسٹاپ تے زیادہ دے بندے توڑے توڑے میں کوئی پریشانی نہیں. مجمع ہوے ہزار تے میں سنن والا بیٹھا ہوے حضور دا ایک کولا جب کرنا او سونے دا ذکر ہزار کیا تے ایک نمے کو زیادہ مجمع نال دل خوش تھیندی تے نہ تھوڑے نال دل گھٹدی. اللہ کرے اسا سب آقا دے غلام ہو دل. اتنا طویل سفر کر کے آیا پچھلا پارا ہے زندگی دا کوئی علم نہیں کیڑا ویلا ہوے ہن جوانی جڑی ہوندی نا وہ حیوانی ہوندی ہے تانگ ہم بڑیا ہوندی تے جے ویلے بندہ ڈاڈا ہی بن ونجے نانا ہی بن ونجے ڈوتری آویں تے پوترے آویں تے اجنی او اگلی تانگ تانگ رکھ پائے میرے خیال دے میرے عقل دی کمی کوئی پتہ نہیں کیڑے ویلے آ ونجے زندگی دے علم نہیں میں ولا سکا یا نہ سکا. دل چاندے کہ میں تو کوئی قصے نہ سناواں آندے بے شمار ہیں بہت سارے آندے تو کو قصے نہ سناواں تو کو دین اسلام دی روح سناواں گل اوہ کرنا جڑی اللہ دے قرآن وچ ہوے تے مدینے والے نبی دے فرمان وچ ہوے. ای گل ہی کرے نے تے لوگا دنے بھی آئے لوگا دل بد گمانی حرام ہے. یاد رکھو علماء کو پوچھو صحابہ کرام جنگ لڑدے پین جنگ تے کافر سامنے آ دو صحابی رسول نے تلوار پکڑ کے دی میں اٹھائی ہے انہوں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ تلوار گمدا دی تھی انہوں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ انہیں تلوار مار دی تھی کیس چل پیا حضور دی خدمت وچ حاضر تھی یا رسول اللہ کافر نے ڈر دی وجہ کو کلمہ پڑھیا حضور نے فرمایا کیا تائی دا دل چیر کے دے گی دا فرمایا تیرا معاملہ اللہ دے سپورٹ تے تو جان تیرے رب جا رہا ہے کہیں تے بدگمانی کرنا حرام ہے حرام بدگمانی ہے حرام اللہ ہدایت دے دے لیکن ایک گال یاد رکھو سیانے بندے بیٹھے میں جٹ بندہ جتے کنا کوندی تے جوان ضرور ہوندے اوتے کنڈیری ہوندی اوتے بھربٹ بھی ہوندے ہر شے ہوندی خیر میں تساں دوستاں کو کیا سناواں سبحان اللہ او نوے میں تقریر کرن دو بعد آپ کو پتہ نہیں رمضان آیا تھا کیا گیا نہ سب کوئی مڑ دا پتہ لگے نہ سب کوئی پان دا پتہ لگے ایسے گھنٹہ خان زور دا لئی رکھے پلے شلے کشا نہیں پائے بعد اچھی گالی نہیں تھی وہ پہلے ہی عرض کر دیا ملک سہل تھوڑا نال تھی اون سے بڑھا تھی نا کدرا کچھ زیادی مروڑ نہیں پہلے دیا کوئی بیا مروڑا تھے بھا میں جی میں مروڑ سٹھے اپنی آپ دینا مروڑا بیا میں نے یار آئے بیٹھے آپ پر رمان سے او ستوی چون دیا گوڑے کو سے یہ جڑے پچھو پچھو باندھے نا گلو فائدہ ہوندا ملک صاحب ایک سبحان اللہ اکھن دو وی آزاد دیون گنن دو وی آزاد اے دو فائدہ تھی اے گل بالا کو کچھ ملے تساں جانو تو لکھاں اے بھائی اے خوشی دا گل ہے اے دل لگی جا گل ہو جاندی سجنا میں دل لگی ہونی چاہیے سجنوں ذرا غور نہ سنو میں تو کچھ سنا بنایا اچھا میں پتہ لگ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت قرآن مطلب سارے کو سارے
اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. سجنوں اتنا طویل سفر کر کے تقریباً ایک وقت دا لودران تو اینجا تک 250 کلومیٹر جو سفر زیادہ ہے. میں وقت گزارا نہیں آیا اپنی بخشے دے ذریعے سمجھ کے کچھ پیغام پہنچا مڑایا. تسن دوستاں کو کیا سناونے غور فرماؤ جڑے خاص کر بزرگ بیٹھے ہو. میں کیا سناونے تسن کیا سننے. میں یہ عرض کرنا چاہنا قرآن اور احادیث رسول اللہ دی روشنی دے اندر ایمان کس چیز دے نال ہے. میری گل سمجھ آندی؟ ویسے تو سارے ایماندار ہیں جن دے مونڈے ہاتھ رکھو دے میں سب تو وڈا میں ایماندار ہوں. دسنے کہ ایمان کس چیز دے نال ہے. ایمان کے قوت کہ چھڑا یو کلمہ پڑھ گنا لا الہ الا اللہ محمد رسول اللہ ان نال بندہ مسلمان تھی نہ اے تے کراڑ بھی پڑھ دے کرے. سنو سمجھ دے چینل لا کے دیکھو تھوڑے صبر کرو فتوی والی مشین کو علی اپنا کو رکھا ہے بندہ کلمہ پڑھنا مسلمان نہیں تھی نہ اللہ دی قسم چا کے پیادا. یہ میرے جملے دے غور فرمائیں. ایمان کس چیز نہ ہے. ایمان دی روح کیا ہے. ایمان دی بقا کیا ہے. ایمان دی جیند تے جان کیا ہے. ایمان دی ریڑھ دی ہڈی کیا ہے. ایمان آدھے کے کوئن. ایمان دا لب لباب کیا ہے. ایمان دا خلاصہ. ایمان دا ریزلٹ کیا ہے. ایمان ہے اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے ادب دے احترام دا نام ایمان. دوبارہ عرض کرنا چاہنا ایمان کس چیز دا نام ہے. ایمان ہے سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت ادب احترام دا نام ایمان. چھڑا اللہ کو من گھننا سن نبی کو من گھننا اندنا ایمان نہیں. اللہ رسول کو مننے اللہ رسول کو منن دو بعد جو ادب دے تقاضے نو پورے کرے پھر ہے ایمان. دوجا رخ ایمان کس چیز دا نام ہے. ایمان ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہر فیصلے کو دلو قبول کرنا تے پسند کرنا. دلو قبول بھی کرنا تسلیم کرنا تے نالے پسند کرنا ایندا نا ایمان ہے. بے شک پنج گاں نماز پڑھدا ہوئے رات دی تہجد دی نماز پڑھدا ہوئے چاشت پڑھے اشراق پڑھے پڑھے صلاۃ و تسبیح پڑھے ہر سال عمرہ کرے ہر سال حج کرے لیکن سونے پاک نبی دے فیصلے کو دلو پسند نہیں کریندا کافر تھی سکدے ایماندار نہیں ہو سکدا. یہ تلوی مٹ میں گالی نہیں اللہ تے قرآن ہے. ایمان کس چیز دا نام ہے. ایمان ہے سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت ادب احترام دا نام. حضور دے ہر فیصلے کو قبول کرنا تسلیم کرنا اننا ایمان ہے. دلیل ال صاحب چپ کرو ذرا آرام کرو. دلیل اللہ تعالی قرآن پنجواں سپارہ ہے. سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ المنورہ دے اندر دو بندے لڑ دے جھگڑ دے حضور دی خدمت وچ حاضر تھے. انہاں دو وچوں کون ہیں کون کون ہیں. ایک خالص یہودی ہے خالص اندرو باہر پکا ٹھکا کھرا یہودی.
بھی اب بناسپتی مسلمان ہے. حضور دا بظاہر کلمہ پڑھن والا لا الہ الا اللہ محمد رسول اللہ سونے محبوب دے پچھو با جماعت نماز پڑھن والا ہے, ماہ رمضان المبارک دے روزے رکھن والا ہے, عمرہ اور حج کرن والا شخص ہے, اسلام دے بظاہر تقاضے پورے نظر آنے, پانی دے وارے دے لڑ پے اختلاف پانی دو تھی. سوال ہے بھائی مدینے پا کے کیڑی نہر کھڑی ہے بھی پانی دا وارہ, بھائی جڑا بارش آندی ہے نا تے پہاڑ وچ جڑا پانی نکلدا او کو ڈکیندیاں اون کو ڈک تلا چا کو ڈیم چا کو جڑے لفظاں نال یاد کر کے نو او پانی جمع کرے نا تے ول کھجوراں دے باغ. ٹھیک ہے اس بنیاد تو انہوں نے اختلاف تھیا انہوں کے پہلے پانی میں گھنوے سا ہوں کہ پہلے پانی میں گھنوے سا تو میں میں تھی قریب آئی کہ تلوار نکلا ویا میں, لیکن یہودی آکھا پہ گال سن میں ہاں یہودی تو ہیں مسلمان, میں تیرے نبی دی نبوت دے رسالت دے کمال دے جمال دے سیرت دے صورت دے علم دے مقام دے درجات دے تقدس دے عظمت دے عزت دے رفت دے ایمان نہیں گنایا. تو دا اپنے نبی دا کلمہ پڑھن والا ہے نا, تو دا اپنے رسول اللہ دے نبوت دے رسالت دے ایمان رکھن والا ہے نا, اسا آپس دے اندر لڑ دے نہیں, چلو ایو فیصلہ تیرے نبی دے کول گھن چل دے, جیڑا فیصلہ تیرا نبی کرنے سی او فیصلہ میں یہودی کو قبول ہے. دے قرآن پیش کرنا چاہنا اللہ واسطے ذرا غور فرمائے سو, یہودی نے آکھا جیڑا فیصلہ تیرا نبی کرے سی او فیصلہ میں قبول ہے, اے یہودی منی کیوں کھڑے, ادھا یہودی ہے ادھا اللہ رسول دا دشمن ہے, ای کیوں آنکھ دیتے کہ جیڑا فیصلہ تیرا نبی کرے سی او میں یہودی کو قبول ہے. بے شک یہودی آئی لیکن دلو جاندار نیسے منے دے پرے دی گالے, لیکن اے سچا این گال دی گوی اللہ قرآن چی دیتی ہے سنا ماں چاہا. سبحان اللہ سبحان اللہ اللہ کیا سبحان اللہ, چلو جڑے میرے عمر آلے بیٹھے وہ دا کچھ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. فرمایا الذین آتینا يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. قرآن دی نسی اور مانا سنو الذین آتیناہم الکتاب, جو لوگ اللہ پہ فرمائے دے جو لوگ اہل کتاب ہیں, جو لوگ اہل کتاب ہمیں تورات لین تے ہمیں انجیل لین, یہودین تے ہمیں نصرانین, اللہ فرمائے یعرفونا سونے تو کو سننے دے تو کو پچھنے دے کما یعرفونا ایمیں پچھنے نل, اللہ مثال دیتی ہے اب نا اہم وجی میں دھیاں پتران دی پہچان رہا ہے. مثلا اے مجمع مسجد دے اندر اتھائی مینا پتر کھڑا تھی بنیے ملک سے پچھن چاہ میرے کلو کرم نار ایبال کو جاننے, میں کہا یار پتنے کون ہو سی کتھو ہو بابا اولاد کو لے کے آگ سکتا نہیں آگ سکتا, اولاد دے جون نظر میں سید لاکھ سی اتنا پتر ہی جی نہ اللہ فرمائے جی دھیان دے پتروں دی سنجان ہوندی ہے سیاں تو دی وی ایویں سنجانے نے لیکن جان کے انکار کیتا ہے. ایمان والو درا سنو جن ویلے یہودی تے مسلمان کلمہ پڑھن والا ایڈو ہیں لڑ دے جھگڑ دے سونے پاک نبی دی بارگاہ نبوت بارگاہ رسالت دن حاضر تھے
اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او میاں آون دا حال سناؤ کیویں آیو سب تو پہلے یہودی بول پیا فرمانے سیاں میں یہودیاں میں حال تک تہاڈی نبوت دی رسالت دے ایمان نہیں گھنایا اے تہاڈا غلام اے تہاڈا کلمہ پڑھن والا مسلمان اے میں یہودیاں سیاں سدا پانی دے وارے دوتے جڑا لگ پہ اختلاف ہو گئے ساری سنو جڑا فیصلہ تساں کرے سو آپ فرمے سو میں یہودی کو قبول ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سناؤ سب تو پہلے یہودی نے جناب اللہ جڑا سنایا سارے حالات دسائے اللہ دے پاک نبی نے فرمایا او کلمہ پڑھن والا ہن تو دسا ہن جے ویلے کلمہ پڑھن والے نے وی حال سنا ہے اللہ دے پاک نبی نے دوہا فریقاں دا حال سنے حال سناون دو بعد اللہ دے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا فرمانے او میاں سنو میں اللہ دے نبی نے ای تیرا حال وی سن کے تے یہودیا او کلمہ پڑھن والا تیرا حال وی سن کے تے میں اللہ دے نبی دا فیصلہ ہی ہوئے کلمہ پڑھن والا تو حق تے کہنی آ کلمہ پڑھن والا تیرا حق نہیں بندا حق ہی یہودی دا ہے میں اللہ دا نبی ہی یہودی دے حق دا فیصلہ پیا کرے نا تو سچا کہنی آ یہودی سچا ہے اج دا دیرا تے نا سن جنے ووٹ زیادہ فیصلے ہوندے حق دیندا تھانے تے کٹوا سکدا ہوے چٹی دلالی دے سکدا ہوے گھنوا سکدا ہوے چھڑوا سکدا ہوے ٹھکوا سکدا ہوے فیصلے ہوندے حق دیندا نہیں اللہ دے حبیب معصوم نبی حق اور سچ دے فیصلے سکھاں والا ہے تے میں نہیں او یہودی تو حق دتے ہیں مسلمان تو حق دے نہیں اللہ دے نبی جے فیصلہ فرمائے یہودی دے چہرے وچ جگمگا اٹھا جگمگا اٹھا خوش تھی گیا حق دا بندا نا کلمہ پڑھن والا یہودی کولو زیادہ خوش تھی ویا نا ایندا منہ ایویں تھی گیا جویں کوکڑے والی کوکڑ بیمار ہوندی ہے یہ کوکڑے والی کوکڑ بیمار ہوندی تے چٹی وٹھ لگدی ہے بکاں تھیندی تے مر ویندی ہے ایندا چہرہ ایویں تھی اللہ دے نبی دی بارگاہ نبوت وچ اٹھن توجہ بہرائیں جڑے ویلے باہر آئے ہو جڑا کلمہ پڑھن والا یہودی دے مونڈے دیا ترکیا دے ہو یار گال سن فیصلہ دا اللہ دے پاک نبی نے کر دیتے لیکن اے بھی ٹھیک ہے میں اپنا فیصلہ حضرت عمر پاک نو کروے سا میں کو حضرت عمر پاک دا فیصلہ زیادہ پسند ہے سجنوں درا سنو یہودی نے مسلمان دی اکھ وچ اکھ پا کے کیا فرمائے فرمائے بے شک میں یہودیاں لیکن تو حضور دا کلمہ پڑھن والا ہے اتنا تو عمر کو نہیں جاندا جتنا میں یہودی کو عمر کو جاندا جتنا میں یہودی حضرت عمر کو جاننا تو اتنا نے جاندا کیوں میں تورات دا علم رکھن والا انجیل دا علم رکھن والا او کلمہ پڑھن والا سن کے زمین و آسمان ختم ہو سکدے کائنات ختم ہو سکدی ہے میں کو عین الیقین ہے علم الیقین ہے علم الیقین ہے حضرت عمر گردن دلوا سکدے لیکن اپنے نبی دے فیصلے دے خلاف کوئی فیصلہ نہیں کر سکتا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفی شان صحابہ سجنوں ادرا غور نال سنو بر قسمت دا بھیڑا جوان مقدر دا بھیڑا جوان تساں ایک لفظ تے غور رکھنے پے ایمان کس چیز دا نام ہے
یہودی نے کہا چل ہن کلمہ پڑھن والا وی نال ہے یہودی وی نال ہے حضرت عمر سین دے دروازے دے پہنچن جا کے کنڈی کھڑکائی ہے اندروں وازن دی مند طلب کون دروازے دے دستک دیون والا کون کنڈی کھڑکاون والا جواب دی تو نے امیر المومنین بین تشریف گھن آو اساں دو بندے لڑ دے جھگڑ دے ہوئے تہاڈے کول آئے نہ جیڑا سن کے فیصلہ کرو چاہو امیرو غریبو ترا سنو حضرت عمر رضی اللہ تعالی نو تشریف گھلنا ہے جب تشریف گھلنا ہے ایتھے یہودی سب تو پہلے بول پے ادے عمر خیال کر کے فیصلہ کرے جیڑا جیڑا تیرے کول کہنا ہے جیڑا فیصلہ سن کے تو ساں کرنا ہے ایو فیصلہ تیرے نبی نے میں یہودی دے حق وچ کر چھوڑے ہن تیری مرضی اپنے نبی دے فیصلے کو پر کرا رکھ تیری مرضی اپنا فیصلہ سنا جناب حضرت عمر رضی اللہ تعالی نو دی اکھاں سرخ ہو گیا آپ دے چہرے تے جلال آ گیا فرمانے جب اللہ دے نبی نے فیصلہ کر چھوڑے ول تساں میں عمر دے کول کیوں آ گئے ہو کیوں آئے میرے کول کیوں آئے میرے کول یہودی بجائے ڈرن دے تے عمر میرے کولو پوچھ دیو کہ میں کیوں آیا اپنے کولو پوچھو نا میرے کو تہاڈے کول کیوں گیا ہے لگ صاحب میرے کولو کیوں پوچھ لیا ہو کہ میں کیوں آیا اپنے کولو پوچھو نا جڑا کلمہ پڑھن والا ہے کھڑے میرے کو تہاڈے کول کیوں گیا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا جی انہاں کے صحیح سر پانی دے بارے دے اختلاف تھی پے اللہ دے نبی کول بے شک گئے ہیں حضور نے فیصلہ یہودی دے حق کر دیتے لیکن میں کو فیصلہ تواڈا پسند ہے تو سنجڑا فیصلہ کر سو میں کو قبول ہے ایمان کس چیز دے اللہ واسطے درگاہ فرمے سو جناب حضرت عمر رضی اللہ تعالی نو دیکھا سرخ ہو گیا زلفاں بکھر گیا آپ دے چہرے تے جلال آ گیا آپ نے فرمایا فیصلہ میرا قبول کرے سے یا فیصلہ اللہ دے نبی دا قبول کرے سے بدبخت منہ وچوں نکل گئے عمر فیصلہ تیرا قبول کرے نا آپ نے فرمایا ٹھہر جا میں فیصلہ کرے نا جناب حضرت عمر رضی اللہ تعالی نو دھر دن لگے تلوار چاتی تلوار چا کے آندیاں ہویا اون کلمہ پڑھن والے دی گردن دے تلوار ماری تڑاخ دی آواز آئی سر جدا ہو گیا دھڑ جدا ہو گیا بندہ قتل ہو گیا زمین دے طرف دا پیا سر ان پیا طرف دا دھڑ ان پیا طرف دا لوگو جناب حضرت عمر رضی اللہ تعالی نو بپھرے ہوئے شیر دی طرح گرج کے اعلان فرمایا او منافقو سنو جڑا اللہ دے نبی دے فیصلے کو پسند نہ کرے اور میں عمر دے فیصلے کو پسند کرے میں عمر دی تلوار دا فیصلہ کر سکدی ہے لیکن میں عمر دی زبان فیصلہ نہیں کر سکدی سبحان اللہ یا رسول اللہ یا رسول رسول اللہ زندہ باد زندہ باد زندہ باد بندہ قتل تھے کون قتل تھے نمازی کون قتل تھے کلمہ پڑھنے والے لا الہ الا اللہ محمد رسول اللہ کون قتل تھے بظاہر صحابی ہے بظاہر صحابی ہے کلمہ پڑھنے والا ہے قتل ہو گئے قتل بھی کہیں کیتے حضرت عمر سے ہی کر چھوڑے مدائیں کو پتہ لگ گیا کہ سر بندہ قتل ہو گئے عبدالرحمن غرفہ میں سو مدائیں کو پتہ لگ گئے بندہ قتل ہو گئے وفد دی صورت دے اندر حضور دی خدمت وچ حاضر ہو گئے یا رسول اللہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سر بندہ قتل کر چھوڑے سگو قتل دا بدلہ چاہیدا ہے قتل وکتبنا علیہم فیھا ان النفس بالنفس والعین بالعین والانف بالانف والاذن بالاذن والسن بالسن والجروح قصاص اسلام دے سزاواں دی پوری لسٹ ہے سیاں کلمہ پڑھن والا قتل ہو گئے مسلمان قتل ہو گئے عمر سے ہی قتل کر دیتے سب قتل دا بدلہ قتل چاہیدا ہے اگلا جملہ ذرا غور نال سنو ملک صاحب سن نبی سے کیا فرق ہے حضور فرمائے میرا عمر ایو جائے ہے دنا کہیں کو ناجائز قتل کرے میرا عمر
اے جیاں ہے نا کہیں کو ناجائز قتل کرے. عمر دی تلوار حق دے چل سکدی ہے, حق والے پاسو چل سکتی ہے, نہ حق تلوار نہیں چل سکتی. عمر تیری عظمت کو قربان ونجا, عمر کول کہیں نہیں کھڑے نبی سے کنڈ پیچھے دی حق دے گواہیاں بیٹھے دے. سبحان اللہ سبحان اللہ, گواہیاں بیٹھے دے. اگلے جملہ ذرا غور فرما. حضور فرمایا چبہ ہو میں حضرت عمر سے مشورہ لینا چاہتا ہوں, میں تواڈی سننا اوندی وی سن کے انسان جڑا فیصلہ اسے میں اللہ دے نبی کرے. ایمان والو ذرا سننا, میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جاؤ میرے عمر کو صدقے آؤ. بندہ پہنچ گیا آنکھ من کے آدھے سونے آ, اللہ دے پاک نبی یاد پہ کرے نن حضرت عمر رضی اللہ تعالی نو جی میں کھڑے ان تلوار ہوئے چاہتی ہوئی ہے, تلوار خون آلودہ ہے خون دے نال بھری ہوئی ہے, ہوئے ننگی تلوار چاک ہے. سونے پاک نبی دی بار گاہ نبوت دے اندر حاضر ہو گئے. اللہ دے پاک نبی نے فرمایا عمر جی یا رسول اللہ, فرمایا دس کیا بندہ قتل کیتے کوئی اج دا مسلمان دنا قرآن چا کے سر تے رکھیا سیاں میں قرآن چاتی کھڑا بھلا ایک کم بھی میں کر سکدا, پھرا دا پانی چوری لوڑی کھڑے صبح کو قرآن بھی سر تے چاتی کھڑے پھرا دا جھگائی بنوائی کھڑے قرآن بھی چا کے اپنے پاک دامنیاں بیان کرے نہ کھڑے. حضرت عمر پاک نے عرض کیتی جی یا رسول اللہ قتل کیتے ان تے وجہ کے قتل کیتے ٹھوک وجہ کے قتل کیتے کوئی بھول بھولے کی دی گال نہیں. اگلا جملہ ذرا غور فرمے سو, بل حق بنا حضور فرما میں نہ قتل کیتے ہی دمال قتل دا بدلہ قتل ہے اینی فرمایا حضور فرمایا عمر قتل دا کیتے ہی پر کیتا کیوں ہوئی کس غلطی دی وجہ تو قتل کیتے ہی. جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے عرض کیتی یا رسول اللہ میں یہودی کو نال لا کے اے یہودی جڑا میرے نال کھڑے اے دے او مقتول سنا اے لڑدے جھگڑ دے آپ دے کول آئے. حضور فرمایا آئے یا رسول اللہ انہاں نے اپنا جھڑا اختلاف تہاڈے سامنے رکھا جیا رکھا یا رسول اللہ فیصلہ یہودی دے کے کتاب ہے. حضور نے فرمایا عمر سچا جو یا فیصلہ ایندا کج کرنا حق دے جو ایو ہا حق دے جو ایو ہا فیصلہ ہندا کے کرنا. یا رسول اللہ جب لے آپ دی برگاہ نبوت تو بہر ہے نا انہی آنکھیں میں کو اللہ دے نبی دا فیصلہ پسند نہیں میں کو فیصلہ عمر دا پسند ہے. یا رسول اللہ میں کو اس رب دی قسم جن دے قبضہ ہے قدرت اندر میری جان ہے, میں کو اس پروردگار دی قسم جن تو کو برحق نبی بنا کے دنیا دے بھیجے جڑا تو حالے فیصلے کو قبول نہ کرے تہاڈے فیصلے کو ٹھکرائے اور میں عمر دے فیصلے کو پسند کرے. یا رسول اللہ میں کو اس رب دی قسم جائے تو کو برحق نبی بنا کے دنیا دے بھیجے جڑا تو دے فیصلے کو نا پسند کر کے میں عمر دے کو فیصلہ کرنا چاہے میں عمر دی تلوار فیصلہ کر سکتی ہے پر میں عمر دی زبان فیصلہ نہیں کر سکتی. سبحان اللہ, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری, شان مصطفی, شان صحابہ, عظمت قرآن, علماء حق اہل سنت. ایمان کس چیز دا ہے؟ توجہ رہے ذرا ہن قرآن سنو. نبی سہی چپن, عمر سہی بیٹھن, مودائی وقت عرض کرن سنا ہائی دا کلمہ پڑھن والا, ہائی دا کلمہ پڑھن والا مسلمان ہے نا, بس ایا گل کیتی نہیں. اللہ فرمائے جبرائیل, اللہ فرمائے جبرائیل جی رب جلیل جاؤ قرآن بھی گھن ونجو میں رب دا سلام بھی گھن ونجو میں اللہ آپ فیصلہ کریں نہ مقتول مسلمان ہے یا بےمان ہے. قسم خالق کائنات دی رب ولو وہی آ گئی, رب ولو قرآن آ گیا, میرے اپنے الفاظ نہیں ہن قرآن بھی سنو تے فیصلہ کرو ایمان کس چیز دا نائے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم فلا وربک لا یؤمنون
الكون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. فلا وربک محبوب میں بت نے پروردگار دی قسم فلا وربک اللہ آپ قسم پیا چیندے کیڑی فرمایا فلا وربک محبوب میں بت نے پروردگار دی قسم تیرے خالق دی قسم تیرے رازق رب دی قسم فلا وربک تیرے پروردگار دی قسم لوگو رب دا یہودیاں دے پروردگار ہے رب دا عیسائیاں دے پروردگار ہے رب دا کافراں تے منافقاں دا پروردگار ہے رب دا ساری کائنات دا پروردگار ہے لیکن رب ایتھے کیوں فرمائے فلا وربک اللہ فرمائے محبوب میں کتے دے پروردگار دی قسم کیوں ایندا مطلب ہے خود خدا کوئی مان کے میں محمد عربی دا پروردگار ہاں سبحان اللہ سبحان اللہ فلا ربک محبوبہ میں کتے نے پروردگار دی قسم لا یؤمنون سائیں مومن کہنیا ایمان بار کہنیا لا یؤمنون اللہ سائیں ایدہ کلمہ پڑھن والے فرمایا لا یؤمنون ایدہ نمازی ہے فرمایا لا یؤمنون ایدہ حج کرن والا ہے عمرہ کرن والا ہے لا یؤمنون ایدہ تہجدہ پڑھن والا ہے لا یؤمنون اللہ فرمایا جتنے اعمال کیتے اس میں کوئی نے کمالاں دی لوڑ نہیں انہیں میرے پاک نبی دی بھی ادبی تے گستاخی جو کر چھوڑیے میرے نبی دے فیصلے کو قبول نہیں سی کیتا میں رب کوئی دی نماز دی لوڑ نہیں ان دے عمرہ دی لوڑ نہیں ان دے حج دی لوڑ نہیں ان دے قولی دے فعلی دے مالی بات دی لوڑ نہیں سب کچھ برباد ہو گئے لا یؤمنون ایماندار نہیں بےمان ہے کیوں کیوں اگلا جملہ سنو لا یؤمنون دا کوئی حتا یحکیموکا سونیا جب تک تیرے ہر فیصلے کو دلو قبول نہ کریں اس وقت ایماندار نہیں ہو سکتے اور میں تو کل پوچھتا اللہ رسول دا واسطہ دینا دنا بندے بیٹھے ہو سیانے بندے بیٹھے ہو پرو پنچایت والے بندے بیٹھے ہو ایکو کلمہ فائدہ دیتا ایکو نماز فائدہ دیتا ایکو روزے فائدہ دیتا ایکو حج فائدہ دیتا کہیں عمل کو فائدہ دیتا یا کہیں عمل نے کو بچایا نہیں بچا سکے کیوں این گلوں کہ انہیں حضور دی بے ادبی دے گستاخی جو کیتی ہے حضور دے فیصلے کو پسند نہیں جو کیتا رب نے سارے عمل تباہ دے برباد کر چھوڑے ایمان والی دولت تو بھی محروم کر چھوڑے لہذا قرآن نے ثابت کیتا ایمان ہے سونے پاک نبی دی محبت دے ادب دے احترام دے اللہ اکبر یا رسول اللہ حق چر یار چلو چلو ذرا ڈاویں سی پارے جلو ڈاویں سی بندہ مر گئے مدینے پاک تے مرن تو پہلے انہاں کیا انہاں ہے عبداللہ کیڑا سنا نا انہاں مانا پڑھدے اللہ دا بندہ عبداللہ بن عبداللہ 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 بن عبداللہ بن ابی بن سلول باپ عبداللہ ہے بیٹا ہی عبداللہ ہے عبداللہ پہلا صحابی رسول ہے ان دے ابے دے ناں ہی عبداللہ ہے بظاہر کلمہ پڑھتے حضور دے پیچھے نماز پڑھتے حضور دے نال ہنسی عبداللہ بن سلول مرن دا ویلا قریب آ کے سجس پوتر کو عبداللہ کوریا جی فرمایا گل سن میرا وقت قریب آ کے جدہ میں مر ونجنا میرے مرن دو بعد میرے غسل دو بعد جڑا میں کفن پاواں وینا اپنے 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 نبی کول چولا گن کے میں کو پاواں نہیں سمجھ آئی توجہ رہے اے لفظ نہ لفظ پاک دے اپنے نبی کلو اگر ان دل وچ ایمان ہوے نہ کہ اپنے آکھے میرے نبی کلو میرے محبوب کو چولا گن
جی ابا جی میں کوئی یقین ہے میرے محبوب کریم ہے میرے محبوب میں کوئی خالی نہ ملے سی بھائی دس فرمایا عبداللہ جن میں فوت تھی من میرا جنازہ تو نہ پڑھا میرا جنازہ ابوبکر عمر عثمان علی نہ پڑھا میرا جنازہ اپنے نبی کو پڑھا فوت ہو گئے عبداللہ بن ابی مر گئے فوت ہو گئے حضرت عبداللہ پاک روندے ہوئے عین ایویں ہاتھ جوڑی کھڑے فرمائیں نے یا رسول اللہ جب حضور دی نگاہ نبوت اٹھی نا تیویں آنسو بٹ بٹ کریندے ہیں تے پوتر پیا دے یا رسول اللہ میرے مجرم با مر گئے میرے مجرم باپ مر گئے یا رسول اللہ میرے ابے نے وصیت کیتی ہے اپنے نبی کولو چولا گھن کے میں کو بطور کفن پواویں اپنے نبی کولو میرا جنازہ پڑھاویں مدنی سرکار نے کیا فرمایا فرمایا نے ہن تیرے باپ دی بے وفائی کو دیکھا یا تے غلام دی وفاداری کو دیکھا ایمان کس دی بنا ہے حضور نے اپنا چولا مبارک لایا چولا مبارک لا ہے حضور نے فرمایا عبداللہ ایک گھن اے چولا ون اپنے باپ کو پوا چولا پہنچ گئے چولا پوا کے کفن دن تمام تھی گئے وقت آ گئے یا رسول اللہ جنازہ تیار ہے حضور فرمایا چل دے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم چلے ایمان والو سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم جنازہ پڑھاون کیتے آپ تشریف کیتے وینل حال جنازے تک پہنچے نہیں اگو کون جوان ہے امیر المومنین امام المتقین خلیفہ ثانی سہرہ مصطفی داماد مرتضی جنیل صحابہ اسلام دی عزت اسلام دی قوت اسلام دی ریڑھ دی ہڈی جناب سیدنا حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو سامنے آئے ایویں دس بستہ ہاتھ جوڑ کے عرض کرن یا رسول اللہ آپ کتھوں تشریف کی دیویں دے آؤ نبی نے فرمایا عمر عبداللہ بن ابی مر گئے میں اللہ دے نبی جنازہ پڑھاون دی خاطر ویندا پیاں حضرت عمر پاک نے ہاتھ جوڑ کے عرض کیتی یا رسول اللہ دا منافق ہے اے دا اندر دا بے ایمان ہے سائیں دا جنازہ نہ پڑھاؤ اللہ دے پاک نبی نے فرمایا ہاں ہاں میں بھی جاننا کہ کنڈ پچھوں گلے تے شکوے کریں دے لیکن عمر تو رکے نہ پے میرے رب تے میں کو منع نہیں کیتا عمر تو منع کرے نہ پینا میرے کریم رب دے میں کو نہیں روکیا میں تیرے ہٹ کے بولو نہیں راندا حضور تشریف گھن گن چے مگویاں کہ حضور جان دین کے حضور دا عدل دشمن حضور کدن جنازہ پڑھا دشمن دا جنازہ لیکن قربان ونجے حضور دی کریمی دو حضور نے ساری مخالفت کو پسے پشت سٹ کے نہ حضور تشریف گئے حضور جنازہ پڑھائے مسئلہ سنو حضور جنازہ پڑھائے جب جنازہ پڑھائے نا جنازہ پڑھاون دا رزلٹ کیا نکلے 500 منافق جنہوں نے سچے دل نال حضور دا کلمہ پڑھ کے حضور دی رحمت کو دیکھ کے حضور دی شفقت کو دیکھ کے حضور دی کریمی کو دیکھ کے فرمایا اے جی وفادار جھوٹا نبی نہیں ہے سچا نبی ہے یا دشمن دے جنازہ پڑھاون کیتے ہیں حضور دے جنازے پڑھاون دا فائدہ اے تھے کہ حضور دے جڑے دشمن ہن انہاں سچے دل نال اسلام قبول کر گئے سوال ہے حضور 14 چولا کیوں لیتے حضور چولا کیوں لیتے حضور نے فرمایا عبداللہ تیرے ابے نے تیرے ابے عبداللہ بن ابی نے میرے چاچے دے احسان کیتا میں احسان دا بدلہ تھی لائی بھائی جنگ بدر دے اندر جنگ اوہ دے اندر 70 صحابہ نہیں جنگ بدر دے اندر 70 کافر قتل تھیاں 70 قیدی بڑھیا جنہاں دے اندر میرے پاک نبی دا سکا چاچا حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ بھی قیدی تھے جیڑا گرفتار تھی کیا ہے نا ساری رات سونے نبی سے کو نیندر نہ آئی ایمیات سخت بدی ہوئے ہیں جیو لوگ کرلان دے آنا تے حضور سے ہوئے بے چین تھی لیکن حضور کیوں نہ ہاتھ چھڑوائے باقی جوان مدنی سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم ساری رات بے چین رہے چاچے دی وجہ تو گلو رہے ہیں چولا کہلا
این عبداللہ بن عبی نے اپنا چولا حضور دے چاچے حضرت عباس کو پوایا. حضور نے فرمایا تیرے بابے دے احسان میرے چاچے دے رہنا ونجے احسان دا بدلہ احسان لا چھوڑا. اگلے جملے دے ذرا غور فرماؤ. جب واپس آئے وہی نازل ہو گئے. ایمان والو اندر سنو خالق کائنات دے طرفوں پیغام آ گیا. کریم رب نے فرمایا سیاں ہن دا پڑھا کھڑے ہو میں اللہ حکم پیا دینا قیامت تک قانون پیا بنینا او کیڑا ہے. فرمایا ولا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبری ولا تصلي على احد منهم مات ابدا ولا تقم على قبري. رب ولو قران آ گیا وہی نازل ہو گئی. پر میں نے سیاں اج دو بعد جدن کوئی منافق مر پاوے بھاوے او بظاہر کلمہ پڑھدا ہوے میں اللہ حکم پیا دینا انہاں جنازہ نہ پڑا ہے. میں اللہ حکم پیا دینا جدا دشمن مر ونجے قبر دن کے فاتحہ ہی نہ پڑھائے. کلمہ دا پڑھدا گا نماز بھی پڑھدا گا لیکن اندر دا بھیڑا اللہ دے لرد رسول دے گلے دے شکوے کرے نا حضور دی بے ادبی دے گستاخی کن پیچھو کرے نا. خدا دی قسم تباہ دے برباد ہو گیا بےمان ہو کے مر گیا. قرآن نے ثابت کر دیتے بھاویں جو بظاہر کلمہ پڑھن والا بھاویں جو بظاہر نماز پڑھن والا رب فرما دیتے بےمان مر گئے. اج دو بعد جنازہ انہاں دا نہ پڑھائے دے اج دو بعد انہاں دی قبر دے تشریف نہ گھن ونجائے. قرآن نے ثابت کر دیتا ایمان کس چیز دا نہ ہے. ایمان ہے دے سنے پاک نبی دی محبت ادب دے احترام دا نہ ہے. ایندا اے مطلب نہیں بے محبت کرو پیار کرو دے ہر شے چھٹی. جڑا آقا دی محبت دل دے اندر ہوسی ادب دل دے اندر ہوسی نماز پڑھسے سونے دے سواگ کلمہ پڑھسے سونے دے سواگا روزہ پڑھکے سے سونے دے سواگا جیڑا ہی عمل کرے سے اللہ حضور دے ادب دی برکت نال اللہ قبول فرمائے. تو میرے بھائیوں اللہ نے پانچ نشانیاں دسائیں حضور دے عاشق کا. قرآن یار میں نے اپنے الفاظ نہیں بلکہ ایک حدیث پاک سناونا چاہنا. سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر ایک صحابی رسول حاضر ہو گئے. عرض کرنے یا رسول اللہ اج میں اجازت منگنا ایک سوال کرنا چاہنا. سونے میرے سوال دا جواب دیو. گال پوچھدا میں نے پاک نبی نے فرمایا او میرا غلام پوچھ کیا پوچھنا چاہنے. خدا دی قسم صحابی رسول نماز دا مسئلہ نہیں پوچھا حج دا مسئلہ نہیں پوچھا زکات دا مسئلہ نہیں پوچھا. پوچھا کیا عرض کرنے یا رسول اللہ میں اے پوچھنا چاہنا قیامت کدنا سی. یا رسول اللہ میں پوچھنا چاہنا قیامت کدنا سی. اللہ دے پاک نبی نے فرمایا او قیامت دا پوچھن والا دس تے صحیح قیامت واسطے تیار کیا کیتے حق دا بنیا کھیا. یا رسول اللہ میں پنج گن نماز پڑھدا قیامت واسطے تیار کیتی کھنا تہجد پڑھدا چاشت پڑھدا اشراق پڑھدا ابوابین دے نوافل پڑھدا ہر سال عمرہ کرے نا حج کرے نا جہاد کرے نا قولی فعلی مالی عبادت کرے نا قرآن بھی تلاوت کرے نا اللہ ٹھے سر دیا مال. یا رسول اللہ میں قیامت واسطے تیار کیتے نا نا صحابی رسول عرض کن یا رسول اللہ آپ پوچھ دو میں قیامت واسطے کیا تیار کیتے. حضور نے فرمایا ہاں یوں پوچھم اللہ دی قسم صحابی رسول دا کھم جو آنسو آگن رو کے عرض کن یا رسول اللہ قیامت واسطے آپ دی محبت تیار کیتے ہیں. سبحان اللہ سبحان اللہ آپ دی محبت تیار کیتیم آپ دا پیار تیار کیتیم. مدنی سرکار نے فرمایا او میرا غلام تیری بخشش واسطے کافی ہے. سجنا حضور دی محبت دی گال پوچھنا چاہندے ہو حضور مکہ المکرمہ دے اندر تشریف فرمائے. حضور نے اللہ دی وحدانیت اعلان فرمایا اپنی نبوت دی رسالت اعلان فرمایا نبوت اعلان دی خوشبو پھیل دیا پھیل دیا پھیل دیا اور دور دراز تک چلے گئے.
مکہ تل مکرمہ کلو بہن دی ہاتھ اندر دور ایک بکریاں چراون والا بندہ ہے بکریاں چراون والا مکر والا ہے آجڑی ہے بکریاں چراون والا ہے جنہ سن سی مکہ تل مکرمہ دی دھرتی دوتے سرزمین دوتے اللہ دے نبی ہے جن نبوت اعلان کر دیتے حضور کو دیکھا نہیں حضور دی زیارت کیتی نہیں حضور دا دیدار کیتا نہیں اٹھائی کن کھڑے ہو کے آدھے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ جنگل دنا کھڑے اٹھائیاں دا کھڑے میں گواہی دینا اللہ دے علاوہ کوئی معبود نہیں اللہ وحدہ لا شریک ہے میں گواہی دینا جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم اللہ تعالی دے بندے ہوں دے رسول ہیں جنہ کلمہ شہادت پڑھ گیا کلمہ طیبہ پڑھ گیا ہون دل دے اندر عشق مصطفی دے بھانبڑ بلن لگے ہائے کلمہ دا پڑھنا پر او سونے دا دیدار دا کراں او سونے دی زیارت دا کراں لوگوں وقت گزردا گیا آخر کار ایک نوار اپنے یاراں دے کول پہنچا جڑے باجڑی ہن بیاں دے کول بکریاں روندا ہویا پہنچ گیا تے یارا مینوں تے احسان کرا مہربانی کرا مینے بکریاں کو چھلو میں سونے نبی دا کلمہ پڑھے میں او سونے نبی دا دیدار کرنا چاہنا حضور کو ملن واسطے وینا حضور دی زیارت واسطے وینا انہاں نے کہا یار اساں تے کو سلام پیش کرے نے آئے جے کر تو اپنے محبوب کو ملن واسطے وے نے تے بکراں دا خیال اساں کرے نے چرے سوں سائیں چگے سوں سائیں پانی وی پلے سوں صبح شام انہاں دا خیال وی کرے سوں بکریاں یاراں دے صبر کیتیاں چلدیاں مکہ المکرمہ دے شہر دے اندر داخل ہو گیا ہن روندا دے آدے حضور کو کی میں پچھنے سا حضور کو کی میں گلے سا میں تے اللہ دے نبی کو دیکھا ہویا نہیں اللہ دے نبی دا دیدار کیتا نہیں کچھ پڑھیا نہیں لوگ مکہ دے اندر داخل ہویا پھر مکہ بیت اللہ دے اندر آیا مطاف دے اندر داخل ہو گیا دے دے کہ اللہ دے گھر دا دوا پیا تھی دے ایک اتل پیا دنا دا لبائک اللہم لبائک لبائک لا شریک لک لبائک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اے تل پیا دا دا نہیں لیکن کعبے دے اندر آئے ایکو لفظ پکئی بدل دے یا کریم ایکو لفظ پکائی ودا دے یا کریم روندائی ودے دے دے یا کریم یا کریم یا کریم یا کریم ایمیں اللہ دے گھر دے باروں پھر دیاں تماف کریں دیاں جڑے دل مقام ابراہیم دے کول آئے او لوگو ایرو نگاہ نبوت اٹھی نگاہ رسالت اٹھی نگاہ نبوت اٹھی میں نے پاک نبی نہ دیکھا اے بندہ دجنا بیلا انہ دل دا عشق دے نال آباد ہے حضور وی نال نال تھی گئے حضور نے فرمایا دیکھا کیا پڑھ دے کیا ودا سدیں دے ادے یا کریم یا کریم یا کریم حضور نال لا کے دے حضور وی فرمانے لگے یا کریم کریم یا کریم حضور نے بولی نال بولی رلائی ہے لوگوں پرلا بندہ ایویں پیچھے مل کے دے دیا دے او سونے کتنا حسین ہے کتنا سونا ہے تیرے چہرے کو دتیاں بخلان دی نہیں سگلان دی نہیں لیکن میں کو مسافر سمجھ کے میرا نکلا نہ کر میں کو مسافر سمجھ کے میرا نکلا نہ کر میں اپنے محبوب کو ورنہ شکایت کر دی سائیں میں اپنے نبی کو میں اپنے محبوب کو شکایت کا دے سا مدنی سرکار تھوڑے جے پیچھا تھے ود سد مرے نے اے کریم اے کریم او لگا زبان تو جاری نہیں دل وچوں نکلدی پئی اے یاد صدا یا کریم یا کریم یا کریم اللہ دے پاک نبی وط نال تھی گئے حضور نے فرمایا نالا کے آواز ملا کے فرمایا یا کریم یا کریم یا
کریم این جوان نے کیا کیتا سونے محبوب دے میں ہاتھ مبارک کو پکڑ کیتا سونے محبوب دے میں ہاتھ مبارک کو پکڑ کیتا ادے میں پہلی دفعہ تے کرو کہ تو میری نقل لباس نہیں میں جول نہ مت کو اپنے محبوب کو کہ میں اپنے نبی کو بھی جلدا میں من کے تواڈی شکایت کرے سا کہ سیم میں تواڈے در دے ہاں اللہ دے گھر وچ آیا اے میرے نقلا کرن دے مدنی سرکار سن کے مسکرائے حضور سن کے مسکرائے دنیا جہان دی مخلوق مسکراوے منہ چ لبا کی دن جنہ زہرا دب مسکراوے منہ چ نور دے لاٹا نکل جائے سبحان اللہ سبحان اللہ اچھا حضور ہی نہیں فرمائے فرمایا جول حضور فرمایا جول گن جول دیکھو ہون او زیادہ پریشان تھی گئے اگو جان دے کہ میں کی دیکھن ونجا دیکھو ایویں ایویں چل لینا تے مدنی سرکار نال ٹرن قریب ہے کہ مطاف تو باہر نکلنا حضور فرمائے اے اللہ دے گھر وچ آون والا اپنے محبوب کو جاندا ہی ہے اپنے محبوب کو دچھائی بس تھاڑ نکلی رون پہ جوان تڑپ گئے آدھے سائیاں اگر میں دیدار کی تایا ہویا این کی میں بانے بناوا سائیاں میں دیتھا نائی پر میں نے اچھا اے حال سنا نا آندی جی سائیاں نا میں کوئی یادیں کیا نائے پر میں نے سائیاں اون سونے دنا حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا رسول حضور نے فرمایا کیا اب دنا بھی آندی جی سائیاں جناب حضرت عبداللہ دادے دنا عبد المطلب سیاں میں جانا اما دنا حضرت بی بی آمنا نانے دنا حضرت واب قسم خالق کائنات دی سونے پاک نبی نے ایویں اون جوان کو بے ہاتھ نال پکڑے ایویں چھاتی دے نال لائے پیشانی دے بوساں دتے فرمایا نے او بہانے بناون والا بہانے بنا کے اپنے محبوب کو بولن والا او میں محمد کریما سبحان اللہ سبحان اللہ او میں تیرا نبی آپا آ رج رج کے دیدار کر گئے ایک ہے کیا فرمایا وا میں ارسلناک الا رحمتا للعالمین خلاصہ ریزلٹ کیا نکلا میرے بھائیوں ایمان کس چیز دنا ہے ایمان ہے سونے پاک نبی دی محبت ادب احترام دنا ایمان ہے بے شک بڑا عابد ہوئے اللہ ما ہوئے فہاں ما ہوئے جیکر سونے دا دل وچ ادب نہیں احترام نہیں سب کچھ برباد ہے خدا دی قسم اعمال تھوڑے ہوئے حضور دا عشق حضور دی محبت حضور دا ادب جتنا زیادہ ہو سی خدا کو اتنا مقبول دے اتنا پسند زیادہ ہو سی تو میرے بھائیوں ایک جملہ بھی عرض کرنا چاہنا حضور دی کریمی کو دیکھو نا مسجد نبوی ہے ایک بڑھلی اماں دی ہاتھ وچوں دی مدینے دی مسجد اندر جھاڑو آ رہی اٹھاؤ درت الناس جا کے دیکھو نا میرا حوالہ موجود ہے دی ہاتھ وچوں ایک مئی آندی جھاڑو دیندی ہے جھاڑو دیکھن دو لیون دو بعد جے صفائی کریندی نہ تے حضور دے دن چہرے دے گرد غبارے تے مدنی سرکار فرمیندن اماں کوئی دل دی تمنا ہے جی اساں ایا دل دی تمنا ہے جڑا میں مر ونجا میرا جنازہ آ پڑھائے میرا جنازہ آ پڑھائے جڈن بھی آویا تے ایو کجا سونا میری آرزو میرا جنازہ آ پڑھائے بی بی فوت تھی گئی گرمیاں دا موسم ہے شدت دا گرمیاں پرلیاں کو بھی پتا ہے کہ ساری بدیری دی اے وصیت ہے لیکن سوچو نے سونے نبی کو تکلیف کی ملے ان گرمی دے چلو جنازہ پڑھا دینے تے اُدو بعد حضور کو دعا کروا دی انسان صفحہ تیار تھی گن میت سامنے آ گئی ہے اما دا جنازہ آ گئے اللہ فرمائے جبرائیل میرا محبوب وعدہ کر چکی میرے محبوب دا وعدہ ہی اما دے نال سنو میرے بھائیو میرے محبوب دا وعدہ ہے جبرائیل امین آئے یا رسول اللہ جڑی اما نال وعدہ کیتا وے بڑھڑی اما نال کہ میں وعدہ کرنا جا تو فوتی ویسا جنازہ میں نبی آپ پڑھے سا فوتی گی یہ سفر بن گئے جنازہ آگے تیار ہے جنازہ پڑھا ہونا چاہ دے ہو
جنازے پڑھاون دو بعد مدنی سرکار واپس تشریف گھن آئے تو صاحب نے عرض کی یا رسول اللہ زمین جو سکڑ گئی آپ کے قدموں دے اندر ای امن دی کیڑی نیکی اللہ کو پسند آ گئی ہے فرمائیں دی ای ہر نیکی پسند ہے رب دے گھر دی صفائی کرے دی ہے تو میرے بھائیو جملہ عرض کرنا چاہنا جتنے حضرات تشریف فرماؤ مسجد دا کیا خیال ہے اے فرنٹ ایں کھڑا رہ ونجے اے گوہ ہون اے چیترے جیٹھ دے اندر وساخ دے اندر ڈمبھ اڈن پے ویندن کھڈے وچ لکن پے ویندن اے اوہ کم تھی وے یا اے اگلا حصہ بنے یا نہ بنے بننا چاہیدہ ہے اے میرے علم دندر ہے یقین میں کو نہ کپاں دا سیزن ہے نہ کڑک دا سیزن ہے ٹھیک ہے نا سہی جڑا ذمہ دار ہوندے ہوندے کول پیسے دی فراوانی یا کپا وچ ہوندی ہے یا ڈھیری چاہ کے بلکہ اوندے کول ہوندی ہے ٹھیک ہے تو عزیزان محترم یہ جتنے دوست اب آپ تشریف فرما ہے وے میری ایک چھوٹی جی درخواست ہے کہ اللہ دے گھر دے اندر زکات دا پیسہ نہیں لگ سکدا صدقے دا پیسہ نہیں لگ سکدا فطران دا پیسہ نہیں لگ سکدا اللہ دے گھر دے اندر ہدیے دا پیسہ لگ سکدا تو اپنے پاک رزق دے وچوں جڑی فصل آون والی اے اون وچ عشر نہ مدرسے واسطے عشر الگ ہوندے اللہ دے گھر واسطے میں عرض پیا کرے نا تاکہ مسئلہ سمجھ رہا ہوندے کوئی ہے اے دیکھو یہ پنجاب بندے میں خیرات منگدا پیاں اللہ دے گھر واسطے ایک ایک بندہ اٹھی کے اللہ دے گھر واسطے ایک ایک بوری دانے دی دینا کہ او بوری دانے دی ویچ کے ایسا اللہ دے گھر کلم ہے اچھا لکھو ماشاء لکھو میرا لکھو اب منہ ہی نہیں کر کھڑے تھے کیا نا ایسے محمد موسیٰ خان محمد موسیٰ خان ایک بوری دانا دی اللہ قبول فرماوے ملک صاحب ملک صاحب ایک منٹ نال چلنا سی ایں ہمت لا بجا کم غلام حیدر کا پہلے ملک صاحب ملک بشیر احمد صاحب ایک بوری دانا دی اللہ قبول فرماوے جو بسی ڈونے وچ ہیں تشریف گینن ایتھے مسجد واسطے ایک بوری دانا دیتی ونن اے بھائی خدا بھائی صاحب ایک بوری ابا کیا نا ہے تو صحیح دے دیکھو اچھا دو بڑے سی از کیا نا ہے اللہ بخش اللہ دا بخش اتوی اوتھوی دی اوتھوی اللہ دا بخش دو بڑے نا لکھو عبد المجید صاحب کیڑے ہیں سی آپ ہی ویسے اچھا اچھا بھائی ایک بری دنیا اللہ قبول فرمائے ماشاءاللہ بیا کیڑا ہے خدا بھائی صاحب کیڑے زیادہ ہے اچھا ماشاءاللہ یہ میں سونے ہیں نا اللہ میں سبحان اللہ خدا بھائی صاحب لکھی ویسے نہیں ایک بری دنیا لکھو اوئے بابا خدا بھائی کیا لکھے پیا غلام حیدر لکھو سی میں پتہ ہوندا میں منشی کی دیا نا اے سامنے چاچا چاچا بس ٹھیک ہے چاچا غلام فرید صاحب ہاں کم دم ہے نا صوفی بابا محمد نہ لکھے ایلو رمضان ہے این گل بیا کیا ہوئے منگنا لئی رمضان دیونا لئی رمضان والی کا مدورہ لکھے گال دم ہے ماشاءاللہ جزاک اللہ اللہ تعالی جزاک خطاب ماشاءاللہ اب ابیا کیڑا جوان ہے ماشاءاللہ کیا نا ہے سنا جی دلشاد ارشاد محمد ارشاد ابا محمد ارشاد صاحب ایک بوری دانا دی اللہ قبول فرماوے والد رحیم بخش ماشاءاللہ جزاک اللہ قاری محمد شفیق صاحب ویسے اے آکھے نا میرے وزن دے برابر تول کینو تے ڈیڑھ مرتے سن سستا رہے مجھے تیرا کوئی حال تو کہ اپنے وزن دے برابر تھا چلو خیر لکھے بابا
قاری محمد شفیق صاحب بیا کون جوانے سے ماشاءاللہ جزاک اللہ اللہ دے گھر واسطے ایندا پتہ قیامت تل دی مالے سی کہ رب نے کیا اج عظیم عطا فرماوے لیکن اللہ فرمائے میرے راہ دے ایک دے سو میں ایک دے بدلے 700 دے سو میں ایک دے بدلے اچھا کیڑا جوانے سے محمد رمضان پٹکے اے جڑا بان کوجے نام اچھا بان سیندا کے دے سارے پتہ جڑا بان اینے کرے پتہ لگدے کہ اون لڑ دے اچھا اے وضو کیتی اندر شاید چلو میں قران سنانا اللہ فرمائے جڑا ایک دے بدلے اللہ سیں فرمائے جڑا ایک دسی میں ایک دے بدلے 700 دے سبحان اللہ اگو بندہ جو بیٹھا ہوا کہ اللہ سویا اتنی وڈی ذات یہ 700 اللہ فرمائے ایندو ودا دے فرمایا بسم اللہ الرحمن الرحیم مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء اللہ واسع علیم قرآن ہے ماشاءاللہ بیا کون جوان ہے اچھا گال سنو کیا نا ہے صحیح جناب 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 جلدی لکھ بابا جلدی لکھ اللہ وساوی دنیا جی وساوی اللہ اگلے جہانی وساوے اللہ تیرے بچے کو وساوے آمین ماشاءاللہ 50 تے پورے کرو جب 50 بندے نہیں تھینے سائیں ہائیں جو سارے مدینے جو 50 ماشاءاللہ جزاک اللہ بیا کون جوان ہے یا ملک اللہ بخش کرنا سے پرے کول پتہ ہی ملتا نہیں شیخ الحدیث مولوی دی جد کٹی بیٹھے ماشاءاللہ جزاک اللہ جی ملک بجی سوتے ہیں ماشاءاللہ جزاک اللہ اللہ خوش رکھے اللہ تو دین دنیا عطا فرماوے اللہ اسلام عطا فرماوے اللہ ایمان دی سلامتی عطا فرماوے ماشاءاللہ بیا کون بھائی ہے ماشاءاللہ جزاک اللہ اچھا ہی میں کرو جلدی کرو چلو ایویں کرو ماشاء اللہ حاجی رحمت اللہ حاجی رحمت اللہ بھائی رحمت اللہ تو حاج کرا دے رحمت اللہ اے کئی کئی مولوی تقریر کرنے ہوں لکیر دے فقیر نند بل خطیب بڑے بن گئے تو اوہ کیا بھائی گال سنو بھائی جڑی مائی ہے نا اپنے خامت کو نان نال نہ سڈے نان نہ سڈے سی بڑی گناہگار ہو سی دی نماز قبول نہ تھی سی السلام علیکم سبحان اللہ او رحمت اللہ بھی ہے او رحمت اللہ السلام علیکم ایو نبی و رحمت اللہ اللہ عزنا فرماوے اللہ دین اللہ تیرے بچوں کو قران دا قاری بنا دے اللہ تعالی تیرے بچوں کو با عمل حافظ قران بنا دے کبوتری باز نہ ہوویں با عمل حافظ قران ہوویں آمین آکھو جی واس نال ماشاءاللہ جزاک اللہ اللہ تعالی جزائے خیر عطا فرمائیں پیا کون بھائی ہے اچھا ایک دا بندے تے بیٹھو جڑے ایک ایک مانا لے ہک ایک مان لے ماشاءاللہ لکھ بھو جلدی جلدی اللہ راضی جی اللہ راضی اوے کھڑو تے صحیح اللہ راضی اللہ راضی بابا سارے پاسے ایک اللہ راضی اٹھا کر سارے اللہ راضی اٹھا کر ماشاءاللہ جزاک اللہ اچھا محمد پرویز ترائے تھی گئے چوتھا کون جوان ہے ماشاءاللہ محمد کشمیر او یودا جیڑا کے کھادی وچ بڑا پاکستان اللہ کرے کشمیر سارا ہو آمین آمین اللہ کشمیر والوں دی رحمت نازل کرے اللہ کشمیر کو آزادی نصیب فرماوے آمین آکھو اچھی آواز نال ماشاءاللہ خوشی تھئی ہے بیا کون ہے پنجواں بندہ کون ہے جو اللہ دی رضا